خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی بائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک تمن وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج یا قائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد بآواز بلند صلوات تعداد کافی اللہم صل آواز زیادہ کرے دوروں کنٹرول کرے آواز زیادہ فٹ رکھے مالک تمہیں سلامت رکھے بادشاہ حسین دی آمد پھر رات گزرتی پئی ہے کل دا دن چڑھنے بادشاہ عباس دی آمد خیر مبارک مالک تمہیں سلامت رکھے بادشاہاں دی آمد صدقہ جڑے بے اولاد ہیں اللہ اولاد ہیں رینا عطا فرمائے جڑے بیمار ہیں مالک شفا عطا فرمائے ان مومنین دے بچے امتحانات دے رہے ہیں مالک کامیابی عطا فرمائے سیدہ دا صدقہ مالک تھوڑے بڑے وستر رکھے بغیر کسی گل بات کیتے کیونکہ میرا دل نے جی جوید صاحب بیمار ان مالک انہوں نے شفا عطا فرمائے مالک انہوں نے مالک پتر عطا فرماوے بانی جشن میرے ویر میں امین تے سارے آکھو یار جنہ واسطے امین آکھن والا کوئی نہیں انہوں واسطے جا کے انہوں نے پوچھو امین تے ضرور آکھو یار جیڑی کعبے وچ قبول نہیں ہوندی اتھے قبول ہوندی جو میرا مالک جڑے بے اولاد ہیں اللہ اولاد رینا عطا فرما بانیاں نے جشن نو مالک اولاد رینا عطا فرما ساری دعاواں دی اکو دعا حجت خدا امام زمانہ بادشاہ دا جلدی ظہور عطا فرما حق تے باطل دا فیصلہ ہو جاوے اجازت دین دیو جی نوکری شروع کریے جی مزین بھائی سر جی انشاءاللہ پرسو پنج شعبان رات 11 بجے یا 11:30 بجے ممبر پاک تے حضرت سائیں سے بارگاہ جسے بشرط زندگی جیندا رہم تے اپنے بھائیوں کو 4 مئی امام بارگاہ جوادیا صدیقی صاحب کو حاضر ہوسی 10 مئی اسے بارگاہ جسے جگہ تے بادشاہ دے صدقے جیندا رہم تے ضرور حاضر ہوسا اعلان ہو کے مکمل ایک بات کرنی قصیدہ شروع کرنا پر بات جی پڑھدا لیکن ایک حاجی پڑھدا لیکن ایک بات اج میرا دل نے میں ملتان دی دھرتی تے کراں کچھ بندے رات موجود ہیں مظفر آباد کچھ بندے جشن وچ موجود ہیں مظفر آباد وہ مظفر آباد آئی اے شاہ سمت سے موضوع اگر وکھرا جا پڑھ کے جاواں پھر دعا وکھری چاہیے دعا وکھری چاہیے تیاری کریں کم از کم اے بھی میرے لفظ تیرے تک پہنچے شروع کریے جی بات پوچھتا ہے زمانہ کے شبیر سے مجھ کو آخر زمانے میں کیا مل گیا پوچھتا ہے زمانہ کے شبیر کچھ دن تو شبیر کو لو کی لب ہے سر جی میرا لکھنا ہے تم شیر سناوا لطف روے آیا میں پوچھتا ہے زمانہ کے شبیر سے مجھ کو آخر زمانے میں کیا مل گیا مسکرا کے میں کہتا ہوں اے جاہلو مجھ کو بندے کے در سے خدا میں بولے ہاتھ چیری غلط بیان نہیں کرا میں بادشاہ دا بھی مجرم تے بارے میں دا بھی مجرم واللہ باللہ سمت اللہ اس تو بڑی بات ہی نہیں کیونکہ سچیاں دا ممبر ہے بادشاہاں دی آمد ہے جڑا کمی ہوندا نا سیاںا او جدوں کسے بڑے گھر خوشی ہوئے تے منگن جاوے پھر کوڑ نہیں ماردا بادشاہاں دی آمد ہے ہر بندہ اپنی اپنی اوقات مطابق اس جا تے منگن آیا
میں کتنی بار شیر پڑھیں شاید کو بندہ میری گواہی دے وے. رات مظفر آباد ایک ایک شیر کو دس دس دفعہ میں پڑھے ہیں. انشاءاللہ سمجھا سکا غلط غور کرے میں پیادا. میں نے مسجود مانگا تھا دل کے لیے مجھ کو شفیر نے مرد جز دے دیا. مانگا تھا دل کے لیے مجھ کو شبیر نے مرتجز دے دیا. جڑے پانچ چھ جشن پڑھ آیا ہوں ایک پاسے اے شیر دی ایک سطر ایک پاسے میں ارمان لگنا بھی ملتان دی دھرتی سطر زمین تے ٹر گئی. غلطی غور کرے میں پیادا. میں نے مسجود مانگا تھا دل کے لیے مجھ کو شبیر نے مرتجز دے دیا. مجھ کو مولا کے رہوار کے روپ میں ساری شیعت کا مشکل کشا اے معیار ملتان دا حق چ بولو حیدری خوشبو ہے اسے آتی زہرا کے چین کی. ارے سارے یہ لب یزل کے اپنے نظام ہے تیرے ہے رضی اللہ ان کو تو یاد کر اس گھر میں جانور بھی علیہ مولا کے راہوار کے روپ میں ساری شیعت کا مجھ سلام اللہ تم سلامت رکھے میرا راہ کھول سچائی میں اگلا شیر پڑھ لوا ترگڑو حشر کی بھیڑ میں میں بھٹکتا رہا کوئی جاور نہ کوئی مددگار تھا. اس گھڑی مجھ کو اللہ سے جنت ملی جب مجھے حشر میں سلجھنا میں ہاتھ چلا سلام کر دے ہو کل ہے علم والے دی آمد دی رات آ گئی ہو یا تو بندہ علم جھکے نا یا بندہ علم جھکے تے پھر بولے حسین سخیے کوئی رہت ہے غازی جلالی والے کوئی رہت نہیں ترگڑا ہوئی. میں نے کعبے کی جانب جو سجدے کیے ان میں کوئی بھی بخشش کے قابل نہ تھا پر جو سجدہ کیا ہے علم کے تلے مجھ کو معاشر میں اس کا سلا پر جو سجدہ کیا ہے علم کے تلے مجھ کو معاشر میں اس کا سلا مل گیا پوچھتا ہے
کر دے ماں میں نے کعبے کی جانب جو سجدے کیے ان میں کوئی بھی بخشش کے قابل نہ تھا پر جو سجدہ کیا ہے علم کے تلے مجھ کو معاشر میں اس کا سلا ملتان دی دھرتی نو ازمایا جائے انہاں دی زبان وچ بچ گئی نماز کیسے ملا ہے بے خبر اچھا اور توحید کی منزل کی صدا ڈھونڈ رہا ہے اچھا جب عظمت کبریٰ اسے یاد نہیں ہے بیکار کے سجدوں میں خدا ڈھونڈ رہا ہے مجبور کر دیتا اگلا شعر پڑھا میں نے شبیر کے در پہ سجدہ کیا میری آنکھوں کو بینائی ملنے لگی میں بلا فصل ہونے لگا جون سے میں بلا فصل ہونے لگا جون سے اس کے دل سے میرا سلسلہ نصیب ہوئے یکم شبان المعظم موسن کائنات بلکہ فاتح کائنات بی بی دی آمد ملتان والے تھوڑی زبان چک میں قصیدہ شروع کیتا وہ میں یکم شبان نو ایک ایسی جگہ چلا گیا جتھے سنی بھرا مجلس کرائی لیکن بھرا میں اتھے پہنچیا تو میرے ویکھے میں پہنچیا تو مجھے پتہ لگا بھی بانی سنی ہے اس بھرا مجلس کرائی اتنے دس بندے زیادہ تو زیادہ شیعہ ہونے تو سات اٹھ سو بندہ سنی بھرا اس میں آخیا جی جشن پڑھنا ہے اس میں آپ میں ممبر تے کھڑا ہو گیا تو میں انہوں نے آخیا کو ناتا کٹ کے رکھو میں شروع کرا انہوں نے کہا نہ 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 اس کھڑا ہو گیا میں انہوں نے آخیا سن لیا نال بیٹھا اس آخیا میں بانی ہے مجلس آ میرا دل نے بھی تسی جشن بھی پڑھو مجلس بھی پڑھو لیکن پڑھنا موزماں دے حوالے نال ولہ بلہ میں بادشاہ دی نگری چ کھڑا حسین دی قسم ان شیعہ ہن تک نہیں سن سکے جنہ جویں انہاں سنیا میں حسین بادشاہ دی عزت علی بہن دی عظمت شروع پہ کردا گل گل تے غور کرے بس دعا چاہیے داد نہیں چاہیے حیدر دی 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 عظمت وحدت دا پر بابے حیدر دی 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 عظمت وحدت دا پر بابے حیدر دی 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 عظمت وحدت دا پر بابے حیدر دی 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 عظمت وحدت دا پر بابے جڑا ہے تخاب رب دا جڑا ہے تخاب
حیدری ملتانہ لیو عمران خان میں تعارف کرانا چاہتا ہے محمد بادشاہ دی اس پاک دی دی عظمت کہ میں پیادا ایندا موخت ستار مجسم غیرت دا خطاب ماہ خاتون جنت بابا ابو تراب بابا ایک لفظ آ رہا ہے پندا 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 میں پھر دہرا رہا ہوں اگر تسی یہ لفظ نہیں سمجھنا تو کتنے کائنات کسے سمجھنا جی لفظ کی آ رہے پندا لفظ پندا سمجھنا ہے منگن پنن دے نچ رہے تے پھر تو نہ سمجھ آئے گا بھی اسی اج منگن پنن آیا بادشاہ من دے بوئے تے لفظ پندا سنے ہیں اور سیدا دی عظمت دے حوالے نال مزین بھرا وکھری دی گل کر کے میں پیادا ایندے در تو کے پن دے پاکیزگی طہارت قرآن کی تھی پوچھ کے شین دی زیارت کیت پوچھ کے شین دی زیارت قرآن کیت پوچھ کے شین دی زیارت نالین ایند دیکھن نہیں انبیاء کتابے نالین ایند دیکھن نہیں انبیاء کتابے وارث ہے النبادی اللہ تعالیٰ سلامت رکھ اللہم محمد و آل محمد پاک بی بی تعالیٰ سلامت رکھے فرمائشاں ڈھیر ساریاں لیکن ایک گل میری مرضی تھی سنو اُدے بعد دو فرمائشاں پوریاں ہور کر دینا پانچ پورے ہو جا سا یا علی بسم اللہ جی چیزے سلامت رہو بھائی کیا کہنے بھائی تھوڑے کیا کہنے ایک قصیدے وچ پورا شبان پڑھن تے موڈ بن گیا ہے ایک قصیدے وچ پورا شبان پڑھا ایک قصیدے وچ پورا شبان پڑھا اے پرسن میں جڑا بندہ ہاتھ بندہ نظر آ گیا میں کول آ جانا ہے ساؤنڈ والا میرا پھرا ذرا جویں جویں میں آکھاں جو ٹردا ویں تے تھوڑی جی ایکو کم کری کیونکہ جشن ہے شبینہ نہیں تھوڑی جی ایکو زیادہ ہو جاندی تے مینوں پتہ ہی نہیں لگدا میں کیڑے پاسے جانا ہے ذرا فٹ کر کے آواز تڑیا ہوئی شابان دے سونے چن دی میں کی شان سناوا ہے شابان دے سونے چن دی میں کی شان سناوا ہے شابان دے سونے چن دی میں کی شان سناوا ہے شابان دے سونے چن دی میں کی شان سناوا ہے اے کتھے قرآن زمین تے اے کتھے قرآن زمین تے شابان دے سونے چن دے میں کی شان
رحمت کی میں ڈساواں میں یکم شبان دی کیے بھلا رحمت کی میں ڈساواں میں یکم شبان دی کیے عرشاں تو پاک علی دی عرشاں تو پاک علی دی آئی شرما والی دی اے شبان دسو تھوڑے بندے بولے تھی ہاتھ چا کے بولو حیدر علی کی شان سناوا ایک تو تک مزین بھرا میں جان بڑھ کے رام رام نال لنگیا بالکل رام رام نال کیونکہ شیر یا علی یا علی یا علی کیونکہ شیر ہے بی بی دا کیونکہ عظمت آئی بی بی دی پہلی پہلی کہ شیر جھکا کے مؤدبانہ لنگن دی کوشش کیتی گل ہو گیا آ گئی علی دے پتراں تے درگڑا ہو کے باوی میں شجرے پہ ویکھن لگا کتے کتے گڑبڑ ہے گل تے غور کر میں پیادا دی گزریا اک تے ڈودا اگو آ گئی تے شابانے تیری کنڈ دے پیچھے سارے کھڑن تے بول دے نہیں ہے ترے چار میرے شہزادے بھرا گل تے غور کرے میں پیدا ہے ترے شابان وی آلا میں چار تو صدقے جاواں ہے ترے چوبان وی آلا اسلام جشن منے شبیر دی پاک دا وارث آیا مولا پاک سجاد مہربانی جی آیا مولا پاک سجاد آیا مولا پاک سجاد پنج گزر گئی نہیں پنج گزر گئی داد بھی دے پنج گزر گئی اگو کیڑا دن آیا بولو ہن چھ نو ہویا کیا گل تے غور کرے وقت چھ شابان دی گزری دی سات شابان دا چڑھیا منت کر کے پیا دے یارا شابان جگر جگر سنبھال جگر سنبھال ماتمی ماتمی تک
अगले साल से यार गई अगो के दिन आ गया जी, 12 गुजरी, 13 गुजरी, 14 15 शाबान आ गई, तरगड़े होया जी। हुण पता लगना है ना मौके की गल मैं करन लगा, गलत गौर करे पूरी तवज्जो नाल। मैं बार बार पैदा 15 शाबान दड़ी को सब मातम जशन मना, 15 शाबान दड़ी को, 15 शाबान दड़ी को सब मातमी जशन मनाओ। अपनी अपनी ब्रेक जरा सेट रखो मेरा बच्चा, अपनी मर्जी ना रोड ते चढ़ जांदे हो। तवज्जो भाई, 15 शाबान दड़ी को सब मातमी जशन मनाओ, सब मातमी। मैं कोई गल मनावा तो मननी भी चाहिए है। हूँ मैं दो गलों तो परेशान हाँ, अगर तो मैं उस कसीदे तो छुट्टी दो तो मैं परसों आके पढ़ते सा। अज ही पढ़ना जी, अज ही पढ़ना जी, लिखवा लो तो मैं चंगा नहीं जी, हूँ ही पढ़ना जी। अच्छा चलो हाँ मैं बिस्मिल्लाह करा बाबा, चलो मैं शुरू कर देना। सलवात सारे पढ़ो बादशाह की जात जी, ताकि फिर अभी कसीदा शुरू करो। उन्होंने हुक्म है जी, कसीदा शुरू करदा। जिहड़ा जिथे रह गया उत्थे फिर आप पूछ लिया जनू। असूल ये है कि वो भी असूल लगती है, अली के सहन में ज़ैनब रसूल लगती है। थोड़े बंदे पीछे रह गए, थोड़े बंदे रह गए। असूल ये है कि वो भी बाबा सारिया अपनिया दिन मना लो, कुछ मेरिया मना लो। अच्छा पढ़ देना 15 शाबान दड़ी को सब मातम जशन मना, 15 शाबान दड़ी को सब मातम जशन मना। हे बाल मौला, हे बाल मौला, सारे मिल के नारा ला। अपना जवाब वेखो, मेरा पुत्र मुड़ नारा लवा, वेखिए सही तरह उन्होंने कितना जवाब दे मिले। शाबाश, मां प्यो नसीब होवे, आज दे दिन दा सदका वसदा रहे। हुसैन दी अम्मा नजर बात तो बचा ली। असूल ये है कि वो भी असूल लगती है, अली के सहन में ज़ैनब रसूल लगती है। बतूल पाक ने अक्सर कहा ये बेटी से, बतूल मैं हूँ मुझे तू बतूल लगती है। मुल्तान वाले तैयारी कर दियो जी, एक कसीदा पढ़िए। खड़े बैठे मेरे भिरा, बोलो पढ़िए कसीदा, बोलो पिछले भाई। ओ दीवार वाले ते ओ दीवार वाले, तुसी भी तैयार हो जी, कसीदा पढ़िए जी। गल ते गौर करे, दो वजूहात इन जिस वजह तो अली दी बेटी बोली बोली बाबे दे लहजे। दो वजूहात मेरे जवान भाई, बुजुर्गो, दो वजूहात। एक वजह कमीना दे, दो शहजादे दी जंग आई, एक जीतिया एक हरिया। और दूसरी गल हो सकिया हुसैन नमाज नहीं पढ़ता। तीसरी गल हो सकिया हुसैन का नामो निशान खत्म, खत्म दी मीम नहीं मुक्की ते अली दी बेटी बोल पई। खत्म दी मीम बोलो यार नहीं मुक्की ते अली दी बेटी बोली। कमीना दे इतना पंध करण दी वजह, सैन फरमाया माना के तख्त शाम पे बैठा है तू मगर ईमान की सरहदों पे तेरा राज तो नहीं। सैन फरमाया इस बेपर्दगी से इस्मत ज़ैनब नहीं गई, काबा गिलाफ़ काबा का मोहताज तो नहीं। सलवात सारे पढ़ो बाबा दे बुलंद जी। आओ बिस्मिल्लाह, बिस्मिल्लाह करो, बिस्मिल्लाह जी, बिस्मिल्लाह, बिस्मिल्लाह करो। कोई मसला नहीं, फर्ज है ना जी साडा। हुण इजाजत दिओ तो मैं अगली 17 शुरू करा जी। दुआ करो मेरे वास्ते तो मैं कसीदा शुरू करा। कमीना आता इतना पंध करण दी वजह। तैयार हो भाई, थोड़े बंदे बोले हो यार।
حکم ہی دین دین تے بندے سر ہی ہلا دین قبلہ تشریف فرمانے نے موجود کی قصیدہ شروع پہ کردا کمینہ دے اتنا پند کرن دی وجہ یاد ہے جی وجہ یاد ہے جی نعوذ باللہ نماز نہیں پڑھدا حسین دا نام و نشان ختم جواب سنے سین فرمایا سنا بنت علی کا شام کے دربار میں خطبہ سنا بنت علی کا شام کے دربار میں خطبہ سنا بنت علی کا شام کے دربار میں خطبہ بتایا جس میں بی بی نے ستم کو عشق کا رتبہ حسین یاد کمر سب کی سنو یہ سر فرازی ہے میرا شبیر نے دیکھے مسلے پہ نمازی ہے سلام میرا سلام میری ڈیوٹی ہو گئی میں تیرے سامنے شفیع زندہ کر کے جاؤں میں تیرے شہر میں عباس کا پرچم لگاؤں شمار ہو جتنی کرم نوازی جتنی پروازاں کریے اسی تہاڈے پتر لگنے ہیں میں شیر پڑھن لگا تسی میرے لیے دعا کرو تے میں ایتھے ہو سکدا سلام کر جاواں تے یا ہو سکدا ایک سطر میں کلندر بادشاہ دی پڑھ کے سلام جی میں پڑھ دوں غلط غور کرے غلط غور کرے توجہ بھائی 10 مئی بس بشرط زندگی انشاءاللہ پھر اوتھے ہور تفصیلن ڈیوٹیاں کمینہ ادے میں جیت گیا سین فرمایا کیویں او سکھے پوری شام سجی ہن انصاف چاہیے داد نہیں چاہیے غازی دی قسم ہے ہن انصاف چاہیے ہن میں سلام پہ کردا تے ہن مینوں ارمان لگا تے میں سمجھ سا ملتان والے جان بوجھ کے میرا شیر وصول کیتا لیکن جیب وچ پا کے ٹر گئے تے بولے کوئی نہیں ہاں ہاں شیر پہ پڑدا قبلہ جی اس کیا میں جیت گیا سن فرمایا دلیل اس کیا پوری شام سجی ہوئی جڑا جتے وہ خوشی منیندا ہے میں خوشی منا رہا سن فرمایا تو تے نہیں جتیا تو نہیں جتیا اس کے پھر کون جتیا میں بادشاہ ہاں میں خوشی منا رہا سین فرمایا میں دسیا ہریا کون ہے جتیا کون ہے میرے شفیع کا مقدر